ابو يابس امثال اخر الليل ما نعس، وروحي مثيل البن لا احد يحمسه، ودقات قلبي مثل ما دقت الجرس، واحاول على قلبي بما هو ينفسه، ولا ببواطل من قبيلي ولا فلس. اسوى القات بايلقين يجنن وملهسه، وجوجن الانصب واهل شيحاط والسوس، وباتت عبيسه بين لاذان مقعسه، وجو من جبل رازح ومن منطقة حمس وفرصوص، جافي وسط غلمه مغلسه، وقلت ارحبوا يا ضيف جو مثلنا وخس. على كل مقروشه وخضراء ويابسه، وقالوا لا تكفر يهودي من احترس، معانا عزومة في العماقي وفشمسه، وفي راس حمر العذق معزوم للعرس، تزوج ولد لحمس بدخنه ولحمسه. وقلت استحوا يا قوم ماشي معي في بيسقد القات، خلانا جميعا مفلسه، الى العصر جاني يحس بالهم والخرس، وفي الليل ذي تمسي عيوني ومبلقسه، وفي الصبح نصبح ننتشر مثل ملبسس، نظل ندور للصنع والعنانسه. يا رب طالب فك نفسه ولا درس، يظل مجخس وسط غلمه مجخسه، وكم من شليل حس بالمغرم امتلس، وفي القات تخلف للصوص العمالسه. ويا رب عامل قد حسب وقت ما جلس يحاسب حساب اليوم لا يحاسب حساب اليوم لا وقت مجلسه. ويا رب طارش عذب الفكس والتلك يصفي بيانات الديون المخلبسه، فانشي زلط ولا يقع جحر من تعس، علشان يضوي والصوافح مأكسه. يلوم الولع ما كان بالدين ملتمس، ولا كان حولت المعاش المؤسسة، ولا كان روحي مثل ملعود لا يبس يشتابه السامان العبيد المشمسه، ولو العوز ولا كان بسمح للمقوت يلاحمس، وشخر علي بالضروس المضرعسه. يلوم العوز لا جر قصره ونرتفس، يروح عليها وانفقاحه مدحسه، يروح عليها وانفقاحه مدحسه، ولا القات بيزتنا فالعياد والعرس ميزن الجرامل والقشاط المخمسه. نصيحة لمن عادة قبيلي ومن يحس لا هو بلا لا حبه الله ولا فلسه.